اولدوق. کربلانی دئدی، آی کربلانی گؤرنلر، آی گؤرمه‌ینلر، آی آرزوسوندا اولانلار. شوم فدای تو و قبر باصفات، حسین جان. تو شهریار منی و منم گدات، حسین جان. عنایتی بکن ای نور دیدهٔ زهرا، که تنگ گشته دلم بهر کربلات، حسین جان. شوم فدای تو و شوم فدای تو و قبر باصفات، حسین جان. تو شهریار منی و منم گدات، حسین جان. عنایتی بکن ای نور دیدهٔ زهرا، زهرانین بالاسی. عنایتی بکن ای نور دیدهٔ زهرا، که تنگ گشته دلم بهر کربلات، حسین جان. نمی‌شود به خدا کور وارد محشر، به روی دیده کشد هر که خاک پات، حسین جان. خدای خواست تلافی کند گذشت تو را، ندید هدیهٔ بهتر از این سزات، حسین جان. هدیه‌سی نه اولدو باری تعالانین حسینه؟ محشرده شفاعتی وئریب حسینین الینه. ننه‌م دیل اؤرگدنی گونده یا حسین دئیه‌رم. ننه‌م دیل اؤرگدنی گونده یا حسین دئیه‌رم. محرم صفری اینیمه قارا گئیه‌رم. روا دئییل اوره‌ییم هجر اوتو ایله داغلایاسان. آغالیغیندان اوزاقدی، قاپینی باغلایاسان. بو گون بئله گلیب دا سؤز. بهشت باغلارینی چکمه‌یین منیم گؤزومه. بهشتیدن ده گؤزل کربلاسی وار آغامین. نییه؟ نییه؟ نییه کربلادان، نییه کربلا بهشتدن گؤرمه‌لیدیر؟ روحون شاد. بهشتده بولبول اولار، بهشتده بولبول اولار، گول بوغازین اوخ بیچمز. آی قوناقلاریمیز، آی حسین عزاسینا گلنلر. بهشتده بولبول اولار، گول بوغازین اوخ بیچمز. ال اوسته قانا بلشمیش بالاسی وار آغامین. زینب گلدی کربلایا. دئمیشدی حسین، وئرنده غم بیزه یوز، هر مکاندا آغلامیشیق. دویونجان آغلاماغی کربلایا ساخلامیشیق. ائشیتدینیز حاجی آغانین اثریندن. امام سجاد آغا بویوردو کی، جابر، گلیبسیز آتامین زیارتینه، آمما خواهش ائله‌یم گئدین کناردا دایانین. عمه‌لریمی یولدا آغلاماغا قویماییبلار. بورادا عمه‌لر باش آچاجاقلار. بورادا باجیلاریم چوخ آغلایاجاقلار. نئچه دنه ده بو جور اوخویاجاغام، تا ان‌شاءالله سن ان‌شاءالله حالی تاپاسان. غم لشکری در بارووه قارداش سانا گلدی. حسین، دده‌م اوغلو، دده‌م اوغلو. ویرانه‌ده یورغون بالا قالدی، آنا گلدی. تا جان وار ایدی، اصغره لای لای دئدی قارداش. باجین حرمین باخدی، حسین وای دئدی قارداش. التماس دعا. سلطانا او غم لشکری سان وئردی، ساییلدی. بیر-بیر حرم آهولری صحرایا یاییلدی. آماده‌سن دئیه. شاید ده ربابین سسینه اصغر آییلدی. شاید ده ربابین سسینه اصغر آییلدی. سسلندی سونون داغلاما، لای لای دئ یاتیم من. راحت دئیه‌رم آغلاما، لای لای دئ یاتیم من. هامی دؤوره ووردولار او آلتی گوشه‌لی قبره. التماس دعا واریمدی. زینب همیشه آغلاردی. دئیردی: «حسین، بیر دنه سندن گلایه‌م وار، او دا بودور. قارداش، بو 40 گونده بیر دفعه یوخوما گلمه‌دین هئچ. حسین، بو 40 گونده اقلاً بیر گئجه یوخوما گله‌یدین، حسین.» بیلیرم چوخدور علاقه‌ن منه، ای شمس حیا. باجی، خجلتیم مانع اولوب، یوخسا گلردیم یوخووا. دده اوغلو آغلارام، گلمه‌دین یوخووا، آی. به، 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 به. بیلیرم چوخدور علاقه‌ن منه، ای شمس حیا. خجلتیم مانع اولوب، یوخسا گلردیم یوخووا. عز و نازی ایله آلاردیم دیزیم اوسته باشیوی، درک ائدردین یوخودا الده اؤلن قارداشیوی. سنه باجین قوربان، آی. به، به، به. آی، آی، آی. باجی، گولونو دقت ایله ساخلامیشام. بیلیرم قیمتینی، عزت ایله ساخلامیشام. تشنه‌دیر، قورخولودور، رأفت ایله ساخلامیشام. سینه‌دن ایسته‌مه‌یم بو گولومو آیری سالام، اللریم یوخدور دوباره اونو آغوشا آلام. بالام قالیب سینه‌میز. غم و محنتیم گلیبدیر، اوره‌ییمده جوشه قارداش. بو نه سیزیدیر مزاریم، اولوب آلتی قوش. قارداش. بو نه سیرریدیر مزارین؟ اولوب آلتی گوشه. غم و محنتیم گلیبدیر، اوره‌ییمده جوشه قارداش. غم و محنتیم گلیبدیر، اوره‌ییمده جوشه قارداش. بو نه سیرریدیر مزارین؟ اولوب آلتی گوشه. غم و محنتیم گلیبدیر، اوره‌ییمده جوشه قارداش. بو نه سیرریدیر مزارین، اولوب آلتی گوشه قارداش. غم و محنتیم گلیبدیر. اوره‌ییمده جوشه. بیر ده. غم و اوره‌ییمده جوشه. بو نه سیرریدیر مزارین؟ اولوب آلتی گوشه. بئش گون حسین قولومو ائدیب دیارم. حسین زر و زیوریم آلیندی، دده اوغلو، سویولوب گلمیشم. باشیما سالیندی قارا. دور ایاغا خوش صفا ائت منی قارا پوشه قارداش. نئجه گؤروب بزاری گئدیب الدن اختیاری. اوره‌یینده شعله واردیر، گینه مهنتین شراری. بورا باخ. آنام اوغلودور نیشان وئر. مزاری‌سی. به، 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 به. اللری بیر ساخلا، قوربان اولوم سنه. حسین، قوللاردان آچیب دوشمنیمیز قئیدی طنابی. آلدیق هره بیر غارت‌العین کؤهنه قبانی. حسین، گتدیم بو گؤزل قبریوه بیچاره ربابی. گؤز یاشیلن ایسته‌ییر کی، صفا گولشنه وئرسین. وئر عسگره بیر سود وئریب اوندان سنه وئرسین. آی قارداش، یارالی قارداش. آی، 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 آی. جاوابینا باخ، باجی. زحمت ایله گتیریبسن بو وصالی اله سن، قبریمه تکیه ائله، بلکه بیر آز دینجله‌سن. آی باجی، یورولوبسان. به، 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 سیزه قوربان اولوم. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آی آمان. باجی، آغلاما، صبر ائله، آرام اولا، یورغون نفسین. شرطی واردیر، ائله سؤز دئ، بدنیم تیتره‌مه‌سین. چوخ یارام واردی، بدن تیتره‌سه قانا بویانار. دیسکینر سینه‌مین اوزده علی اصغر اویانار. آی باجی، ائیواه. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آمان. چیراقلاری اسکیسینلر، آی داننده‌نین روحو دا شاد اولسون. خدایا، اؤلنلریمیزه غریق رحمت ائله. حسین. قشنگ قولاق آس ها. سنه قوربان اولوم. بو سنین همیشه‌کی یولوندور، اؤزو ده شب اربعیندیر. حالا مومکوندور من بیر آز خسته اولموش اولام. آمما سن هالویی الدن وئرمه. الله به احترام زینب کبری بیر دنه اربعین زیارتی بیزه نصیب ائله‌سین ان‌شاءالله. زینب گؤرنده سورونه-سورونه گئتدی. سسلندی قبریوه، الی بوش گلمیشم حسین. سسلندی قبریوه، الی بوش گلمیشم حسین. بیر تحفه وار سینه‌مده، ولی چوخ باهالیدیر. حسین، من هر رسمی بیلیرم، من زهرانین قیزی‌یام. قبر اوستونه سالارلار حسین، آلی تیرمه شال. اؤز کؤهنه کؤینه‌ییم باجیوین تیرمه شالیدیر. ائیواه! آمان آی، آمان آی، آمان آی، آمان آی، آمان آی، آمان آی، آمان. ها، باشیوا دونوم، سیزیلدا. ای وای آقا، وای، ای وای، آمان آی، آمان آی، آمان آی. ها، باشیوا دونوم، باخ بو دئیر بین حالی. حسین، قبری گؤرنده جای تعجبدی، اؤلمه‌دی. اؤلمز باجیم بو قدری کی باشی بلالیدی. گذشت ائله‌یین منی، آی عاشقانه ابی عبدالله. دئدی حسین، اؤلمز باجین بو قدری کی باشی بلالیدی. اؤلسه‌یدی باش یاراندا اؤلردی. یا زهرا! ای وای! ای بابا! آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آی آمان. اؤلسه‌یدی باش یاراندا اؤلردی او کوفه‌ده. عشق عالمینده گرچی او اؤلمک حلالیدی. حسین ساکت دوروب منه گؤره دینمیر حرملر. دیندیر حرملرین ده باجین تک وفالیدی. حسین، هئچ دئمه‌یم کی زینبی دانیشدیر، هئچ دئمه‌یم سکینه‌نی دانیشدیر. حسین، هئچ کس رباب شامه کیمین دیندیرنمه‌ییب. حالین سوروش ثوابیدی، قلبی یارالیدی. او اوغلو اؤلن ننه‌نی دانیشدیر. آه به! آی آمان، آی آمان، آی آمان، آی آمان. دئدی حسین، حسین، بیر انجاق سندن هئچ خواهش ائله‌مه‌میشم. حسین، بیر انجاق هئچ سندن بیر دنه خواهش ائله‌مه‌میشم. آمما بورادا بیر دنه خواهشیم وار، اؤزو ده سنی آندا وئره‌جه‌یم. آی سادات، منی باغیشلایین، بنی فاطمه. حسین، سنی آندا وئریرم ننه‌م زهرایا. سنی آندا وئریرم قارداشیم ابوالفضلین اوخلانان گؤزونه. سنی آندا وئریرم علی اکبرین پارچالانان عمامه‌سینه. سن ده اگر خواهشین وار، بو گئجه اودور گل یالواراسان ها. باجی، سؤزون نمنه‌دیر؟ حسین، مأموریت قوتاردی، اؤلوم ایسته زینبه. آگاهیسن کی سیرم اؤزوم زندگانیدن. الله اکبر. حسین، حسین، چوخ ایسته‌یم رقیه‌نین آدینی توتام، ولی شرمنده‌یم. او دختر شیرین زبانی ده بیر دردی وار، اونو گتیره بیلمه‌یم دیله. آی، اونلار کی سؤزلرین دیله گتیره بیلمیرلر ائوده. آی دردی اولان، آی بورا دردین گتیرنلر. بیر دردی وار، اونو گتیره بیلمه‌یم دیله. بیر نصف شب ائشیتدیم او دیل ناگرانیدن. گؤردوم، یاواش دئییر، عمه، آجام، یاتانمییام. یاتانمییام، آی. یا حسین! آی، آمان. بیر ده اوخویاجاغام بونو سیزه. لای لای بالا، لای لای. آی بالا، آی بالا. گؤردوم یاواش دئییر، آجام عمه، یاتانمییام. آجلیق تاوان آلیبدی منی ناتوانیدن. چاره‌م اوزولدو، باغریما باسدیم، دئدیم: «بالا، یات، خون دل یئ، بوشدو الیم آب و نانیدن.» باخ، بونو دا دئیم، باخ. حسین، بیر قورسو نانی 10 یئره بؤلدوم، چاتیشمادی. چاره یولو کسیلدی منه بی‌گمانیدن. حسین، گول صاحیبی اؤزونسن حسین، باغبان منم. سولدو گولون، گذشدی ائله بو باغبانیدن. بونو دا دئیم، سینه ووراق، آی غیرتلی جاوانلار. ذره قصور ائتمه‌میشم من بو یوللاری، خلوت یئر اولسا گؤرسدرم نیلی قوللاری. قوللاریم گؤیریب. بو نه سرّی‌دیر مزاری؟ یاندیم الله، یاندیم الله، یاندیم الله. سن ایشیقلی گون منه، سندن سونرا قره گئجه‌دیر. بویور گؤروم، آنام اوغلو، یارالارین نئجه‌دیر؟ آی آمان، آی آمان، ای، آی آمان، آی آمان. یا امام زمان آقا، هره‌نین بیر دردی واردی آقا. سنه آند وئریرم، او دردین بیرینه دئیه بیلمه‌ین خانیما. سنه آند وئریرم، او رقیه‌نین دردینی اوره‌یینه سالان خانیما. هئچ کسی بورادان الی بوش ائله‌مه، قوناغیمیز دا چوخدور. الله هامیسینین دردینه درمان ائله. دور قارداش حسین، السیز آیاقسیزلار گلدی. قارداشی اؤلن قارا گئین قیزلار گلدی. التماس دعا. التماس دعا. وور قارداش حسین، السیز ایاقسیزلار گلدی. قارداشی اؤلن، قارا گئین قیزلار گلدی. ظلم ائتدیلر غازیدیمه آل امیه، اما بو قدر بیل اؤلوبلر ده رقیه. اما بو قدر بیل اؤلوبلر ده رقیه. گؤرجک تانیدی قانه باتان باشیوی قارداش. جان نقدینی ائتدی یارالی باشیوه شاباش. آی آمان. التماس دعا، آچ قوللاری یا. آغوشا آلیب، آغوشا آلیب، جان کیمی تؤکدو اوزه قان یاش. بیر دفعه منی سسله‌دی، سس گلمه‌دی بیردن. بیر آهی چکیب باتدی، نفس گلمه‌دی بیردن. یا زهرا. دردیمیز وار. من بیر قیز ایدیم، من بیر قیز ایدیم، گول تؤکولردی ال اوزومدن. دیل اؤرگدنه منیم اؤزو دویمازدی سؤزومدن. آی رقیه عاشیقلاری. من بیر قیز ایدیم، من بیر قیز ایدیم، گول تؤکولردی ال اوزومدن. دیل اؤرگدنه منیم اؤزو دویمازدی سؤزومدن. بیلمم نییه آغلاردی اؤپن واختدا گؤزومدن. غیرتین قوربان. سرگون علم. یا حسین. کوفه‌ده کی بیر گئجه قالدین، آیا دئ گؤرم، کوللرین اوزده نئجه قالدین، آی قارداش؟ سنه باجین قوربان، آی. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، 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 آی آمان، آمان. سن نیزه‌ده زحمتله محلاتی دولاندین، یاندی اوره‌ییم، سن کی جفادان یارالاندین. حسین، هئچ یادیمدان چیخماز، کوفه‌ده ایسته‌یدیم سنینله دانیشام. من محملده، سن نیزه‌ده، گؤردوم قرآن تلاوت ائله‌یسن. بیر عجوزه بیر الینه یا بیر داش پاره‌سی آلدی، ووردو سنین دوداقلاریوا، دده‌م آغلایا. یارالانان دوداغیوا قوربان اولوم. سن نیزه‌ده زحمتله محلاتی دولاندین، یاندی اوره‌ییم، سن کی جفادان یارالاندین. حسین، قرآن اوخودون، خلق اویانا، قانا بویاندین. گلدی اوره‌ییم درده، بهانه اله سالدیم. عشق اهلی بیلر من نییه باش محمله چالدیم، آی قارداش. آغلار، بیر یا حسین دئدی. منه سس وئرین. بیر یا حسین دئدی. باشینی چالدی محمله. محملده ذره قالمادی یاراسی زینبین. آی آمان، آی آمان، آمان. معمولاً باشین یارانین فوراً یانیندا بیر کؤمک اولار. اونا بیر دسمال وئرر، قویار باشینا. اما خانیم نئینه‌دی؟ روحون شادیمین زوی. ساچلارین جمع ائله‌دی، اووجونا قویدو باشینا. آی حسینیم وار. حسینیم وار، حسینیم وار. حسینیم نور عینیم وار. حسینیم وار، حسینیم وار. مظلوم اؤلن حسینیم وار. حسینیم وار، حسینیم وار. یارالارین خرقانی. حسینیم وار، حسینیم وار. ائدر گونلر میدانی. حسینیم وار، حسینیم وار. باجیم قوربان، باشین هانی؟ حسینیم وار، حسینیم وار. مظلوم اؤلن حسینیم وار. حسینیم وار، حسینیم وار. حسینیم نور عینیم وار. حسینیم وار، حسینیم وار. التماس دعا. یا حسین، دور سنه سو گتیردیم. یا حسین، دور سنه سو گتیردیم. قبریوه عطر خوشبو گتیردیم. یا حسین، دور سنه سو گتیردیم، قبریوه عطر خوشبو گتیردیم. قبریوین یوخدو زواری گؤردوم، قبریوین یوخدو زواری گؤردوم. بیر سورو غملی آهو گتیردیم. بیر سورو غملی آهو گتیردیم. یا حسین، دور سنه. یا حسین، دور سنه سو گتیردیم. بیر ده. یا حسین، دور سنه سو گتیردیم. قبریوه، قبریوه عطر خوشبو گتیردیم. قبریوه عطر خوشبو گتیردیم. گتیردی. قبریمین یوخدور زواری. قبریمین یوخدور زواری، گؤردوم. قبریمین یوخدور زواری، گؤردوم. بیر سورو غملی، بیر سورو غملی آهو گتیردیم. بیر سورو غملی آهو گتیردیم. 55 ایلدیر همراز عشقم، گوهر نابیمیم تازه عشقم. سن منیم زبده فرماندهیمسن، سن منیم زبده فرماندهیمسن. پادگانیندا سرباز عشقم، پادگانیندا سرباز عشقم. یا حسین، دور سنه سو گتیردیم. بیر ده. یا حسین، دور سنه سو گتیردیم. قبریوه عطری، قبریوه عطری خوشبو گتیردیم. قبریوه عطری خوشبو گتیردیم. بیر ده یا حسین. یا حسین، دور سنه سو گتیردیم. بیر ده. یا حسین، دور سنه سو گتیردیم. قبریوه عطری، قبریوه عطری خوشبو گتیردیم. قبریوه عطری خوشبو گتیردیم. قبریمین یوخدور زواری. قبریمین یوخدور زواری، گؤردوم. بیر ده. قبریمین یوخدور زواری، گؤردوم. بیر سورو غملی، بیر سورو غملی آهو گتیردیم. بیر سورو غملی آهو گتیردیم. قبریمین توپراغی کیمیادی، کیمیادان دا باشدی دوادی. پیکریم هاردا دفن اولسا قارداش، پیکریم هاردا دفن اولسا قارداش، روحیمین مدفنی کربلادی. پیکریم هاردا دفن اولسا قارداش، روحیمین مدفنی کربلادی. پیکریم هاردا دفن اولسا قارداش، پیکریم هاردا دفن اولسا قارداش، روحیمین مدفنی کربلادی. یا زهرا. قولاق آس، قولاق آس. طاقتیم یوخدور داد و انینه، ناله‌ی دلخراش و حزینه. من نئجه سؤیله‌ییم، اؤلدو عباس. من نئجه سؤیله‌ییم، اؤلدو عباس. کیمه؟ شهر یثربده ام‌البنینه. ای وای، ای وای. به، به، به. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آمان. ائوین آباد اولسون، گؤزل اولدو. قولاق آس، قولاق آس، قولاق آس، اللرینی ساخلا. حسین. قاسمین هجله‌گاهی تالاندی. ایلشسن باشلادان. قاسمین هجله‌گاهی تالاندی، سفره‌ی عقدی آتشده یاندی. ای وای! یا حسین! آی آمان، آمان، ای، آی آمان، آمان، آی آمان. حسین، حسین. قاسمین هجله‌گاهی تالاندی، سفره‌ی عقدی آتشده یاندی. دور اؤزون گلین آل نوعروسی، بختی قاره بالام باغری قاندی. ای وای آمانا. آی آمان، آمان، ای، آی آمان، آمان. آی آمان، آی آمان. اوخویاجاغام، التماس دعا واریمدیر. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آی آمان، آی آمان. حسین، عاشقین ائت اجابت نیازین، بی‌ثمر گؤرمه‌سین سوز و سازین. اؤپ ربابین یئرینده حسین جان، عسگرین پارچالانمیش بوغازی. ای وای آمانا. لای لای بالام، لای لای، ای بالام. اؤپ ربابین یئرینده حسین جان، اصغرین پارچالانمیش بوغازی. نئچه بندی وار، قیامت ائله‌ییبدی. باخین. الله اکبر. حسین، ربابی دا گتیرمیشم، لیلانی دا گتیرمیشم. لیلا نه دئییر؟ لیلانینکینه باخ. سسله‌نیر ای گل پرپر اوغلوم، ختم پیغمبره بنزر اوغلوم. باشداکی یار اؤوه لیلی قوربان، بختیمین اولدوزو اکبر اوغلوم. به، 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 به. ای وای، آمانا، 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 آمانا. جان آی آقا، جان آی آقا. دربه‌در بالالاریما جانیم قوربان آقا. صبریمی الدن آلدی رقیه. آخ، بیر آز اوجا دئیم کی، سن ده سس وئره‌سن ها. صبریمی الدن آلدی رقیه، باشیمی قاره سالدی رقیه. حسین، بیر باش قلمه باخ. صبریمی الدن آلدی رقیه، باشیمی قاره سالدی رقیه. تک یولا سالدی اؤز هم‌قطاری، شهره غربتده قالدی رقیه. شهره غربتده قالدی رقیه. نه قدر دئدیم بی‌بی قوربان، گئدیروخ کربلایا. دور گئدک بالایا. گلمه‌دی، گلمه‌دی، گلمه‌دی. بورا باخ. تقدیم ائله‌یم اونلارا کی، شامی گؤرمه‌ییبلر. قبره قویدوم، دئدیم، جان رقیه. قبره قویدوم، دئدیم، جان رقیه. زلفی قلبی پریشان رقیه. بورا باخ، بورا باخ، بورا باخ. قبره قویدوم، دئدیم، جان رقیه، زلفی قلبی پریشان رقیه. قمچی‌نین ردینه قوللاریندا، قمچی‌نین ردینه قوللاریندا، زینبین جانی قوربان رقیه. بالا زینبین قوربان. امرآباد. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان. هه، بیر دنه ده سنه بو جور اوخویاجاغام. اوچ-دؤرد دنه سؤزوم وار او عاشیقلارا. خانه‌ی صبریمی غصه ییخدی، قلبیمی درد هجران سیخدی. یار الی لبلریندن اؤپنده، سسله‌دی: «وای بابا، جانی چیخدی.» بئله باخدیم، گؤردوم یارالی باش دوشدو الیندن یئره. دئدیم: «گلین، بالام اؤلدو. بالام اؤلدو، ای بالام اؤلدو.» زینب او بولبول غمی ساکت گؤرن کیمی، فوراً آییلدی تئز یوخودان دیسکینن کیمی. لای لای کشیده قدّیمی دردی بوکن بالا. لای لای، جاوان ننه‌م کیمی الده اؤلن بالام. بالام لای لای. بالام لای لای، بالام لای لای، بالام لای لای. نئچه جمله اوخویوم، زحمتیم تمامینیز آباد اولسون. خدایا شامی نصیب ائله، شامی قسمت ائله. بارها سیزلره دئمیشم، اما شاید ائشیتمه‌ینی اولا. به یاد اونلار کی اؤلوب گئدیبلر. الان گؤزلری بئلنچه مجالسده‌دیر. منزوی‌نین ده روحو شاد اولسون. قبرینه گئدنلر بئشیک آپاریرلار. اما قوناقلاریمیز، منزوی دئیرمیش: «من گئتسم بئشیک آپارمایاجاغام.» منزوی، نه آپاراجاقسان رقیه‌نین قبرینه؟ بیر الیمه آغ تنظیف آلاجاغام. بیر الیمه داوا قویاجاغام. بیر الیمه تنظیف آلاجاغام. ائله بیل دئیه بیلمه‌دیم. بیر الیمه داوا قویاجاغام. دئیه‌جه‌یم: «خانیم، گلمیشم، آیاغیوین یاراسین باغلایام.» خانیم، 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 ای آمان، آمان، ای آمان، آمان، ای آمان. نسألك اللهم بنبيك اسمك العظيم الأعظم الأعز الأجل الأكرم. به حسین مظلوم، به رقیة مظلومة، یا الله. پروردگارا، آند وئریریک اربعینین مصیبتلرینه کی زینبین واقعاً خاطراتی، زینبین او اوره‌ییندن کئچنلر. نمنه کی بو نئچه گونده، اولا بیلمه‌یم نه قدر ایدی، نه قدر مصیبتی واردی، ساخلامیشدی قارداشینا دئمه‌یه ده. خدایا، آند وئریریک او دردلره کی کربلادا دیله گلدی. او دردلر کی الان اورکده‌دیر، گلیبدیر مجلس امام حسینه، خدایا، اونلارا آشکارا درمان ائله. آمین. خدایا، خداوندا، مریضلریمیزه شفای عاجل عنایت ائله. آمین. گرفتارلارا نجات عنایت ائله. آمین. آر پروردگارا، کربلانین یوللارینی آچ. آمین. پروردگارا، بر ظهور مولا ولی‌عصر تعجیل ائله. آمین. قلب شریف او حضرتی بیزلردن راضی و خوشنود ائله. آمین. مرحوم مغفور